وانتم يا هندوس من كل عقلكم تتعاودوا الدولة الكمة؟ ما شاء الله يا حمودة، شي يرفع الراس. اي والله يا رهف ما شاء الله، اول مرة اشوف كلام بهالثقافة هاي. خير يا رهف، شنو هالكلام وشنو هالثقافة هاي؟ هذا ضحج على حكومتنا يا يبا، ما شاء الله على هالكلام وعلى هالفهم هذا. شفت يا بنتي ما شاء الله شي يرفع الراس. والله العظيم يا يبا قبل النظام البائد يجيب ناس حد ثقافة ما عندها. صحيح، قبل ثقافتهم التصفيق والمنافقة. يا ولد ايش جاب هذول لهذوليك وايش جاب الطرش للورد؟ بس تعرفين ما راح يلوق لها الناس الفاسدة، ما تريد هيج حكومة. على كيفهم والله، احنا هالشعب كل شي واحد ينجس حوالي هالحكومة الا ناكله بسنوننا. شي يريدون اكثر من هيج حكومة مثقفة ومنوعة من كل الطوائف. اي والله العظيم على دور النظام ما كان هيك يحط الاقليات بهالسلطة. حكيك صحيح يا احمد، بس هذول الفاسدين مو غايتهم لا اقليات ولا شيء، غايتهم يخربون الدولة بس، لانه تعلمهم على الفساد. مو على كيفهم يا يبا، ينداس على حلقهم. اي والله العظيم يا يبا كنا شايفين هالقيادة عتميل على هالسنة مشان ما تظلمهم. ما احنا شايفين يا رهف، والله اذا يفتنون العالم كله ما يلقون اعدل وانصف من الاسلام. يداحج ما شاء الله يا يبا، كل ما يسولف وزير يطلع مثقف اكثر من الثاني. صح يا بنتي، وندل هذا يدل على انه سوريا على تطور وثقافة اكثر. وندل هذا يا يبا يدل على انه القيادة اللي اختارتهم لسه عندها ثقافة اكثر منهم. حكيت صحيح يا بنتي، واليوم مو بس الدولة تتعب، احنا لازم نتعب معاها. داحج ما شاء الله قال كلمة وزير الثقافة عبت الإعلام كله. لقد صمنا عن الأفراح دهرا وأفطرنا على طبق الكرامة. فسجل يا زمان النصر سجل، دمشق لنا إلى يوم القيامة. يروح دمنا إحنا الأطفال وما تروح منا سوريا بإذن الله. اقعدوا وعيشا مع هالحكومة وهالشعب وحاجتكم لف ودوران. وسوريا لكل شي واحد يحبها ويدير باله عليها ومن دون تمييز. واللي يمد ايده عليها منو من كان نقطعها، وفهمكم كافي. واليوم مالك حجة تخون هالوطن، لأنه هاي دولتك الصح ولازم نحافظ عليها كنا. وانتم يا هندوس من كل عقلكم تتعاودوا الدولة الكمة؟ قدرتوبنا من 50 سنة، بس بإذن الله بحياتي ما راح تعاود هالسالفة. وبو فرق كبير، هناك شعب كان يخاف من رئيسه وينافق له، وهين الشعب يحب رئيسه ويحترمه. فيا ناس يا عالم، أسألكم بالله الكل يقف مع حكومتنا. حاج انظامينا 50 سنة لازم نعلم عاد. رئيس بهدل حاله وبهدل أبوه بعد ما مات، ورئيس قبل إيد أبوه قبل ما مات. أسألكم بالله هيو الأحسن. طبعا وعدكم الجواب. والله يحفظ هالقيادة ويديم عزهم وعزنا.